سيکاريو ۾ ڀليڪار شاگرد ساٿيو هيء جيڪي خوبصورت نظارا توهان ڏسي رهيا آهيو هي اسان جي ميرپور خاص جي ضلعي تعلقي سنڌڙيء جي ٻارهو ميل شهر جي آس پاس جا آهن هي توهان ڏسي رهيا آهيو خوبصورت نظارا سياري جا حسين منظر جيڪي توهان جي سامهون آهن اسان چاهيوسين روزاني اسان هتان گذري ويندا آهيون پر اسان چاهيو ته ڇو نه اهڙي خوبصورت منظر ۾ به توهان سان ملاقات ڪجي ۽ هتي به پاڻ ٿوري پڙهائي ڪريون يقينن اهڙي خوشگوار ماحول ۾ پڙهائي پاڻ کي مزو ڏيندي ته دوستو هتي پاڻ جيڪو آهي سو توهان جي ڪتاب جي صفحي نمبر 51 تي اچون ٿا جنهن جي آخر ۾ آهي هڪڙي exercise cohesive device cohesive devices پاڻ پهرين به ڪجهه پڙهيون آهن هي ڪجهه وڌيڪ آهن توهان ڏسي رهيا هوندا هن تي هي آهن بٽ ۽ ان لائڪ هي هي ڪنٽراسٽ آهي بٽ ۽ ان لائڪ بٽ جو مطلب آهي پر ان لائڪ جو مطلب آهي وانگر نه هاڻي بٽ ۽ پر ٻئي جيڪي آهن سي هڪ طرح سان ساڳي معنيٰ ۾ آهن انهن کي پاڻ هي ايگزامپلس ۾ وڌيڪ سولي نموني سان ڏسي سگهنداسين جيئن ڳالهائڻ جو طريقه ڪار هوندو آهي جيئن هتي توهان هتي ڏسي رهيا آهيو birds have two legs but mice have four legs يعني پکين کي ٻه ٽنگون ٿينديون آهن پر ڪوئا جيڪي آهن انهن کي چار ٽنگون ٿينديون آهن. انهي ساڳي ڳالهه کي Unlike ۾ به ٻڌائي سگهجي پيو. هي ساڳو ئي ساڳو سينٽينس آهي Unlike mice يعني ڪوئن وانگر نه Birds have two legs پکين کي ٻه ٽنگون ٿينديون آهن. هي ڏسو توهان سمجهي ويا هوندا هنن ٻنهي سينٽينسز کي پاڻ پنو اٿلايون ٿا هن جي ايڪسرسائز آهي ان کي ڪنداسين مون کي اميد آهي ته توهان وڌيڪ سمجهي ويندا هي ايڪسرسائز نمبر 4 آهي صفحي نمبر 52 تي هن ۾ پاڻ بٽ ۽ انلائڪ سان فل ڪنداسين پهريون ٿيو پيو آهي انلائڪ سمينا سمينا وانگر نه نجما لوز ڊرائيونگ نجما کي وڻي ٿي ڊرائيونگ اهڙي نموني سان يعني ثمينه کي ڪا ٻي شيء وڻي ٿي ممڪن آهي ان کي ڪوڪنگ وڻندي هجي هاڻي هن مان ٻيو هڪڙو سينٽينس ڪريو جي ٽيو نمبر آهي وي آر ليٽ اسان کي دير ٿي وئي آهي dash we will catch the train يعني هن ۾ بٽ ايندو يا ان لائڪ اسان جيڪو آهي سو ريل تائين پهچي وينداسين هن ۾ سمپلي بٽ ايندو we are late but we will catch the train اسان کي دير ته ٿي وئي آهي پر اسين ريل تائين پهچي وينداسين. جي بالفرض ٻيو ڪريون ٿا. We are having a good time. اسان جو وقت ڏاڍو سٺو پيو گذري. Unlike oh sorry هتي Unlike ڪونه اچي سگهندو but we miss some of our friends. اسان جو وقت ڏاڍو سٺو پيو گذري پر اسان کي ڪجهه دوست ياد پيا اچن اسان انهن کي ڏاڍو مس پيا ڪريون. اهڙو هڪڙو ٻيو به ڪريون ٿا جي هي اٺون نمبر هن ۾ ايندو dash me He is studying and also working يعني هي ڪم به ڪري پيو ۽ پڙهي به پيو ته مي يعني unlike me unlike me مون وانگر نه پر هي پڙهي به پيو ۽ ڪم به ڪري ٿو آئون صرف پڙهندو آهيان يا راند کيڏندو آهيان سمجهي ويا هاڻي توهان سمجهي ويا هوندا unlike ۽ but جو استعمال هاڻي ڏسو هي د د هي به ڪريون ٿا 6 number the food is here is good هتي کاڌو سٺو آهي dash the food we had at the host hotel last night اسان جيڪو کاڌو کاڌو گذريل رات هوٽل ۾ چي ٿو هي کاڌو سٺو آهي اسان جيڪو کاڌو کاڌو هاڻي هت ۾ ايندو ان لائڪ يعني the food is the food here is good هتي جيڪو کاڌو آهي سو ڏاڍو سٺو آهي ان لائڪ the food ان کاڌي وانگر نه we had at the hotel last night جيڪو اسان رات کاڌو هوٽل ۾ هي ان وانگر ناهي هي ان کان سٺو آهي اهڙي نموني سان هن جي هي ٻي ايڪسرسائز آهي هن ۾ ميچ ڪرڻا آهن ڪالم انلائيڪ ۽ بٽ سان ته هاڻي هي توهان ڏسو انلائيڪ حيدرآباد حيدرآباد وانگر نه حيدرآباد وانگر نه ها Bhambhore has no shopping plazas Bhambhore has no shopping plazas means A N سان ايڊ ٿيندو اهڙي نموني سان ٻيو هن مان ڪو رينڊم ڪريون ٿا Lahore has a river Lahore has a river Lahore کي هڪڙي ندي آهي لاهور ۾ هڪڙي ندي آهي هاڻي هن ۾ ڪهڙو ايندو بٽ I want نه نه بٽ we فول نه but but Karachi has a sea پر ڪراچيء ۾ جيڪو آهي سو ڇا آهي سمونڊ آهي بلڪل صحيح هن سان ٿيندو. اهڙي نموني سان پاڻ هڪڙو ٻيو به ڪريون ٿا انلائڪ ڪوئنس اي آهي سيون تي انلائڪ ڪوئنس يعني سڪن وانگر نه بٽ بٽ وي ڪين ها we can fold the paper money پر اسان جيڪي ڪاڳر جا نوٽ آهن انهن کي ويڙهي به سگهون ٿا but we can fold the paper money اسين ڪاڳر جي سڪن کي ويڙهي به سگهون ٿا هاڻي ٻيو به هڪڙو ڪري ٿا ڇڏيون The peacocks are dying جيڪي مور آهن مري رهيا آهن مور مري رهيا آهن ها پر هي ٿيندو But people are not paying attention پر ماڻهن کي ان تي ڪو به ڌيان ڪونهي The peacocks are dying but the people are not paying attention پر ماڻهو جو ان طرف ڪو به ڌيان ڪون پيا ڏين ان طرف. سو دوستو هي آئون سڀ ڪون ڪندس توهان ٻيا ڪندائو جيڪڏهن سمجهه ۾ نه اچن ته مون کان ضرور پڇندا ۽ ويندي ويندي هڪ ڀيرو ٻيهر توهان کي هي خوبصورت منظر ڏيکاري ٿا ڇڏيون هي نظارا ڊسٽرڪٽ ميرپورخاص جي تعلقي سنڌڙي جي ٻارهون مائل اسٽاپ جي آس پاس آهن ۽ منهنجي خوش نصيبي آهي جو منهنجو ڳوٺ به اتي ئي آهي توهان جي مهرباني.